السلام عليڪم دوستو يوٽيوب چينل سنڌ ڪچهري سان گڏ توهان جو ميزبان شمشير فهيم دوستو اڄ سر نوري ڄام تماچي مان چند سوکڙيون توهان دوستن جي نظر اميد آ ته اڳ جيان هي ويڊيو به توهان دوستن کي يقينن پسند ايندي نون آيل دوستن کي گذارش آ ته برائي مهرباني اسان جي چينل سنڌ ڪچهري کي سبسڪرائب ڪري ۽ بيل آئيڪن ضرور پريس ڪجو دوستو توهان جي ڏنل پيار قرب ۽ محبتن جو دل سان شڪر گذار آهيان ۽ آئنده ۽ اڳتي لاء به اها ئي اميد آهي ته توهان ڀرپور اسانکي موٽ ڏيندا رهندو دوستو هلون ٿا سوکڙين طرف. پهرين سوکڙي سر نوري ڄام تماچي مان ته هاڻي نوري جو ڳالهائڻ آ ته هئي ته ڪپڙي جي پر ذات کڻي نار نالي ڪئي. ادا ڪپڙي جي گندي ذات سمو ۽ نار نالو آ راڻي. ڳجهار چئي ٿي ته هئي ته گندي پر سمي کڻي راڻي ڪئي. دوستو ٻي ڳجهارت هاڻي جڏهن نوري جي شادي ٿي وئي ته محل جون ٻيون جيڪي راڻيون هيون اهي نوري تي سڙنديون هيون ڇو جو ڄام تماچي جي دل نوري سان گهڻي هوندي هئي ۽ ان سان بي پناهه محبت به هوندي هيس ته هو ان تي سڙنديون هيون ته اتي نوري جو انهن ٻن راڻين سان ڳالهائڻ آ ته اي مٽيء جون ڪين نه سڙو، مون پنهنجيء مان کٽيو. ادا مٽيء جون ساميون، پنهنجي آهي نوڙت. ڳجهارت جي کولا ته اي سميون ڪين نه سڙو، مون نوڙت مان کٽيو. دوستو ٽين ۽ آخري ڳجهارت. هڪ ڏينهن ڄام تماچي اعلان ڪيو ته توهان سڀني راڻين منجهان جيڪا سٺا هار سينگار ڪري ۽ جيڪا مون کي وڻندي انهي کي ڪينجهر جو به سير ڪرائبو ۽ انهي کي پٽ راڻي بڻائبو. اهو ٻڌي سڀ راڻيون هار سينگار ۾ لڳي ويون پر نوري ويچاري نماڻي اهي ئي سادڙا ڪپڙا پاتائين جنهن ۾ ڄام تماچي هن کي پهرين دفعي ڏٺو هو. ڄام تماچي جنهن مهل محلات ۾ آيو ته هن ٻن راڻين کي ٻن راڻين منجهان نوري کي سائيڊ تي بيهاري ۽ ٻن راڻين کي ڏسڻ لڳو. انهن کي ڏسڻ کان پوء هن نوري کان پڇيو ته نوري تو هار سينگار ڇو نه ڪيا هن؟ ته اتي نوري جو ڄام تماچي سان ڳالهائڻ آ ته نالو اها ڪري جيڪا ذات هجي ادا نالو سينگار ۽ ذات ڪاسائڻ. نوري جو ڳالهائڻ آ ته سائين سينگار اها ڪري جيڪا سائڻ هجي. اميد آ دوستو ڳجهارتون توهان دوستن کي وڻيون هونديون ۽ انشاء الله تمام جلد وري نئين سر سان گڏ توهان دوستن جي خدمت ۾ حاضر ٿيبو تيستائين پنهنجو ۽ پنهنجن پيارن جو رکندا خيال اسان کي ڏيندا اجازت جاڏي پير تاڏي خير.